اے تک 50,000 سبسکرائبر نی خوشی اور گڈی نی خوشی وچ کیک کٹیا جاسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پھوڑوس، پھوڑوس، اے دوئے زور لاؤ، دوئے، دوئے، دوئے۔ اکھاں بند کری کنے آئے، اکھاں بند۔ اکھاں بند کری کنے آئے۔ او دکھنے۔ کیک بسم اللہ۔ کٹن گیا، پر سسٹم نہیں پھٹیا۔ پٹک، اے نہ ڈرائیوری تکو جی، نہ کسا پھوڑیا ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں بولی رہا چوہدری منصور جٹ۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں ڈڈیال علاقے چ، نال جناب بھائی ادریس صاحب، بھائی راشد صاحب موجود ہن۔ تاں بھائی ادریس ہور نے 50,000 سبسکرائبر مکمل ہوئے سن۔ اساں ہے چلو جلنے انہاں کی مبارکباد پیش کری شریاں، نال نہ گڈی بھی گھندی سی، چٹے رنگا نی کالی گڈی، نال انہاں نے ٹک ٹاک نے 1 ملین لائک ہی پورے ہوئے سن۔ اساں ہے چلو جلنے آں، اج انہاں نال ملاقات کرنے آں سپیشل، ویسے تے ملاقات اساں نی ہونی روز، تے میں اج سپیشل جلنے آں۔ کوئی جناب نی مبارکباد پیش کری شنیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ منصور صاحب، اور سناؤ، خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ سب تو پہلے مبارکاں ٹرپل۔ جزاک اللہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب، تھوڑا ترے واری خیر مبارک۔ اللہ شکر۔ سو سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تکلیف تو نہیں ہے جی کچھ؟ نہ، نہ، نہ۔ تا جناب، مہربانی، بڑی شکریہ جے تساں اپنا قیمتی ٹائم کڈیا۔ بڑی مہربانی تساں نی ہے جیڑا تساں ماحول سجایا، ماشاءاللہ منصور صاحب، بڑی مہربانی تساں نی، بہت شکریہ تساں اتنا محبتاں۔ سو رونقاں لگیاں۔ میں ہے جی تساں 50 پوری کرو سبسکرائبر، انشاءاللہ اساں ایساں۔ بڑی مہربانی، ظاہر ہے تساں اپنا وعدہ پورا کیتا ہے۔ جی، بالکل۔ جناب، اتھوں اے تھوڑی بس ہو گئے، کتنے عرصے 50,000 سبسکرائبر تساں مکمل کیتا؟ منصور صاحب، تقریباً 3 سال نا عرصہ لگا ہے اتھے پہنچنے تک۔ ماشاءاللہ۔ تساں مطلب بڑی دور دور گئے ہو، بڑا ورک کیتا نے۔ بس ظاہر ہے پھر کچھ پانے واسطے کچھ کرنا پینا نا، اتنی محنتاں کیتیاں ہی تاں الحمدللہ اللہ تعالیٰ کی انعام دتا ہے۔ 50,000 سبسکرائبر اساں تکے، نال تکے اساں 500 ویڈیو پوریاں۔ 500 ویڈیو دے وچ 50,000 سبسکرائبر سنے مکمل ہوئے۔ ظاہر ہے پھر اساں کی اس طریقے نال تھوڑا ورک کرنا پیا نا، اساں اس طریقے نال فیمس تے ہے کونی ساں جے اک دو ویڈیو لاں تے ڈائریکٹ ساڑے سبسکرائبر پہنچی جان۔ بالکل۔ اے شروع سو اساں زیرو سو شروع کیتا تے اتھا تک پہنچے۔ بالکل، اے وی گل تکی ہے کہ آزاد کشمیر نا ولاگر جیڑا ہونا، ولاگر یوٹیوبر، او تساں پہلے بندے ہو جساں 50 مکمل کیتی ہے۔ الحمدللہ، شکر اللہ تعالیٰ نا۔ جناب، اساں دعا کرنے آں تساں اللہ تعالیٰ تساں مزید کامیابی عطا فرمائے۔ انشاءاللہ۔ تقریباً تساں یہ ملین کراس کرو انشاءاللہ۔ انشاءاللہ جی، ملین کرساں جی۔ کم جاری رکھو۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ کیونکہ اساں وی تساں نال کافی سکھیا، نال مطلب ویڈیو بنانے کافی سکھنے موقع لبھا۔ تے مہربانی، بڑا شکریہ تساں نا وی۔ بہت شکریہ۔ ہن کیک گرم ہونا پیا۔ تے کیک ہی نا جناب کٹساں، اے جا آندا سی کیک، تے تساں جو مبارکباد پیش کری۔ بڑی مہربانی، ماشاءاللہ، سوہنا کیک آندا۔ گڈی وی گھندی اس نے، 1 ملین ٹک ٹاک نے لائک ہی مکمل ہوئے سن، 50,000 سبسکرائبر یوٹیوب نے مکمل ہوئے سن۔ تے انشاءاللہ انہاں نا فیس بک پیج ہے جڑا، او وی انشاءاللہ مونیٹائز ہویا تقریباً، او وی کوئی عرصے جیاں، او وی تسی خوشخبری سناسن۔ انشاءاللہ او پھر، او وی کیک پھر ہوسی۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ ہن کیک کٹنے آں۔ پنڈی پوا دے بنگلہ وی سوہنا، پنڈی پوا دے بنگلہ۔ جی ناظرین، اساں ہن کیک کٹن گئے آں۔ اے تک 50,000 سبسکرائبر نی خوشی اور گڈی نی خوشی وچ کیک کٹیا جاسی ہے۔ تھینک یو سو مچ، ماشاءاللہ منصور صاحب، بڑی مہربانی، ماشاءاللہ بڑا سوہنا کیک تساں آندا، اگر تساں نی ہن اجازت ہوئے تے اس کی کٹیا جائے۔ جناب بالکل، ٹائم ضائع بغیر کٹو اس کی۔ جزاک اللہ۔ راشد صاحب، تساں کیا بانے آ؟ میں نا کٹوس، چک دے پھڈو، چک دے پھڈے۔ اے بسم اللہ الرحمن الرحیم، چھری تے کونی سی؟ دیسی چمچا نال کم چلسی ہے۔ منصور صاحب ملین ہویا نا تے پھر چھری کنساں آں۔ منصور صاحب فل ریڈی ہے، کٹو کٹو، دیر نہ کرو۔ منصور جے پٹیا نا، تے پھر تہاڑی خیر نہیں ہے۔ ناظرین تکو منصور صاحب کسا پھوڑنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پھوڑ دو، پھوڑ دو، پھوڑ دو۔ او داڑے منصور صاحب پھوڑو نہیں کری ہونا۔ ماڑا کیک کٹن منصور صاحب پھٹا نہیں کری ہونا۔ اے پھوڑوس، پھوڑوس، اے دوئے زور لاؤ، دوئے، دوئے، دوئے۔ اکھاں بند کری کنے آئے، اکھاں بند۔ اکھاں بند کری کنے آئے۔ او داڑے۔ کیک بسم اللہ۔ کٹن گیا، پر سسٹم نہیں پھٹیا۔ پٹک۔ پٹک۔ اے کیا جی، سنبھالے ڈرائیونگ، کاراں سٹیئرنگ پوڑی پوڑی نا۔ بس ہوئی گیا۔ راشد صاحب۔ ہن فل زور لاؤ جی، اے تکنے جاؤ جی ناظرین۔ اے راشد صاحب، تساں ہی کرو کچھ۔ نہ، نہ، میں پچھے ہی ٹھیک ہاں۔ چھوڑو جی منصور۔ اے منصور صاحب نی ہن ڈرائیوری تکے۔ چل، ہن منصور۔ اے منصور صاحب کرن گے۔ 1، 2، 3، گو۔ اے گو۔ مار۔ منصور صاحب اوٹ صحیح بنانے ہو، ماشاءاللہ۔ منصور زور لا۔ اے، اے، زور لانے منصور۔ پیراں تکر۔ اے ملا نا، اساں پہلی واری پھاڑن لگے اس وجہ سے۔ نہ، نہ، اساں پھوڑنے رہے ہاں۔ پہلی واری، پچھلی واری اگے نکا ہونا سی، اے بڑا ہے، جنوں تھوڑا زور زیادہ لوانا پیا۔ اے تکیاں اگوں نہ پھاڑی اوڑیا۔ اے زور زیادہ لوانا پیا۔ دراصل اساں پہلی واری آئے آں بائی پاس پر، اس وجہ سے۔ یار، کیک کٹن گیا؟ اے کیک کٹن گیا تاں ہن۔ اے کیا وجہ منصور صاحب؟ اے جناب، کوئی جادو کرائی جاندا نے کیا؟ راشد صاحب۔ جی، جی۔ راشد صاحب، تساں ہمت کرو۔ او، منصور صاحب آنے تیار ہیں۔ ہوا نکلنی پیا۔ ہوا نکلنی پیا۔ او، فون بند ہوئی گیا۔ بڑے، چلو، چلو۔ ٹائمے بعد فائنلی ملا منصور۔ آخر کار پھٹن گئی ہے گیس، ہوا نکلن گئی ہے اس نی۔ اے منصور صاحب، اے فورسو۔ او، اے کیا کیتا نے جی؟ اے منصور صاحب، اے تساں کیا کیتا؟ اے اپروں پھوڑی اڑیا تساں۔ اے چھوڑو جی، اے دو نمبری ہے۔ اے دو نمبری ہے۔ اے کم نہیں صحیح۔ اے نہیں کم صحیح۔ میں تو بنانا پیا ایک۔ تساں کیا کیتا اے؟ نہ، نہ، اس کی بند نہیں۔ سو فل ڈرائیور نو۔ چلو منصور صاحب۔ ڈرائیور صاحب، لیکن پتہ کیا سسٹم سی؟ اے منصور صاحب۔ اے منصور صاحب نے تکیا اے پھوڑنی کسا کرپشن ہوئی گئی جی، اے کرپشن ہوئی گئی۔ اے نہ ڈرائیوری تکو جی، نہ کسا پھوڑیا ہے۔ او کپڑیاں بچاؤ نا جی، کپڑیاں بچاؤ۔ اے نواں طریقہ ہے، نواں طریقہ۔ نواں طریقہ۔ پھٹیا ہے نہیں۔ جا منصور۔ یا خدایا، یہ کیا ہو گیا؟ تکی سکنے ہو۔ تکی سکنے ہو، سامنے، سامنے۔ بہت اوکھا کم ہو گیا۔ اگلی واری پنج چھ گھنی گھنا، پہلے طریقہ سیکھی گھنا۔ او طریقہ ایسے پتہ ہی ہے، مس ہوئی گیا۔ وہ کیک کھانا نہیں۔ اے جناب۔ منصور ہے مستی۔ مستی کرتے ہیں۔ ہوئی گیا۔ آہا، کمال ہو گیا۔ جناب، بڑی مہربانی، سوہنا کیک ہے منصور صاحب، ماشاءاللہ۔ سوہنا، چٹے رنگے نا کالا کیک۔ راشد صاحب ہوراں کی کھلایا جائے۔ راشد صاحب ہوراں نے پورا ہتھ ہے۔ راشد صاحب، راشد صاحب، آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ۔ نال دسنے پے ہو۔ بسم اللہ، ماشاءاللہ، بے صدقہ۔ شکریہ۔ بے واری، بے قربان جائے۔ منصور صاحب، تساں کی بھی۔ جزاک اللہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ راشد صاحب۔ چل منصور، شروع کر۔ جی ناظرین، کیک اساں کٹیا، کیک اساں کھادا۔ ہن جناب، اساں ہور کوئی چیزاں میرا جیڑا میں سموسے بھی آندے۔ سموسہ جناب، سموسے کھو۔ چکن سموسہ ہی آ۔ چکن ہے تے کیا پتہ کیا دس۔ کیک کٹنے سوں بعد اور پھلے نی کامیاب اوپننگ سوں بعد ہن کیک کھایا جائی رہیا، سموسے کھائی جائی رہے اور ڈرنک پیتا جائی رہیا۔ مبارکباد نے۔ ہاں، کمے نے انہاں کولوں۔ نہ، پڑلا جیڑا نہ پھوڑیا، اس نی مبارکباد ہے۔ پڑلا اس کیا آخنے کہہ رہا سا، بھینو بھراؤ دسی چھوڑیا اساں کی تے پینڈو جے بندے، اساں پتہ کوئی نہیں آخنے کیا ہے، کدے کیتا ہوا استعمال تے باہر۔ جی بالکل راشد صاحب، کیکاں نی اساں تکی، اساں تباہی پٹی ہے، اس چیزاں نی وی اساں تکی تباہی پٹی ہے، تے فائنلی جناب سموسیاں پر آئی گئے۔ ٹھیک آ جی، آخر کار آمد ہوئی گئی ہے، بڑے انتظار سوں بعد آخر کار گڈی پہنچی آئی ہے۔ اے تساں تکو گڈی، جیڑی گڈی ہے، جی ناظرین، تساں اج نی ویڈیو تکی، امید کرنے آں اج نی ویڈیو تساں بڑی سوہنی لگی ہوسی۔ ہاں جناب، تساں کیا بننے چاہنے ہو، کیا کوئی سسٹم؟ اساں کی تے سوہنی لگی ہے، لیکن ہے کہ نیکسٹ انشاءاللہ پریکٹس کری تے اساں پوری، اساں وہ جڑا خاص طور پر نہیں، وہ جڑا گولا ٹھالنے لا۔ ہاں، ٹھالنے لا، پتہ نہیں کیا آخنے اس کی، جو کچھ آخنے وہ لازمی ہے۔ تلے لا گولا۔ تلے لا بھائی گولا۔ اوڑے اس کی آخنے کیا ہے؟ تے اس نے او پتہ نہیں کیسی، ظاہر ہے، او پھر بعد وچ ہوا لیک ہوئی گئی ہے، او مس ہوئی گیا۔ اسیں تلا صحیح سے سٹی اڑیا نا، پرانے وقت سٹی اڑیا سی ہتھاں نال۔ کچھ نہ کچھ اساں جگاڑ لائی گھندا ہے۔ اے سسٹم ہویا ضائع نہیں ہون دتا اساں۔ بالکل۔ آخر پر بھائی دسیا۔ بڑی مہربانی منصور صاحب، تساں ایک باری پھر شکریہ ادا کرنے آں۔ جناب، تساں مہربانی، ٹھنڈ پینی جانی تے میں آنا ہے کہ اختتام کیتا جائے پروگرام۔ بالکل، ٹھنڈ ہی ہونی جانی ہے، نال انہاں نی گڈی تکی نے، اے بڑی سوہنی گڈی ہے، چٹے رنگاں نی کالی گڈی ہے۔ کالی گڈی ہے۔ اے جناب، جے نویں بندے سی، انہیں کیا بننا چاہنے ہو یوٹیوب؟ جزاک اللہ جی، انشاءاللہ محنتاں کرو تے انشاءاللہ تکی کنو کامیابیاں کس طرح لبنیاں ہیاں۔ بالکل۔ ایک ٹائم ایسا سا کہ اساں موٹر سائیکل پر، تساں پتہ ہے، ادھر ادھر پھرنے ہونے سے ہاں۔ بالکل۔ دیہاڑی راتی تے الحمدللہ تکو اج کیا کوئی سسٹم بنی گیا۔ ہن گڈی ماشاءاللہ ہوئی گئی نا۔ سارے کی یہ آخنے ہیں کہ محنت کرو تے انشاءاللہ اس نا صلہ ضرور لبسی ہے۔ بالکل۔ اساں ہن کن صاحب تھوں اجازت، ایک نویں جگہ نال ملساں، ایک نویں ولاگ نال ملساں۔ انشاءاللہ اگر زندگی وفا کیتی، جلد ایک نیو ویڈیو ساں ملاقات کرساں۔ ٹھیک ہے، اللہ سوہنے حوالے۔ حافظ۔